چہ ایسپ ءِ قصہاں یک قصہے۔ بہیلیں مردیا وتی سہر و زر باگ ءَ درچکے ءِ بنا کل کتاں۔ نوں آئی ءِ کار ہمیش ات کہ ہر رو برو و درچک ءِ بنا کونڈ و وتی زراں بچار و پدا بہرش دئے۔ یک روچے دزے ہمے کش و گوراں سراپا ات۔ دزا دیست کہ اے مرد اتک درچک ءِ بنا، کونڈے جتے و لہتیں چیزے چارت و پدا بار داتنت و شت۔ مرد ءِ روگا پد دز ہمدا اتک و مرد ءِ کل کتگیں سہر و زر ءَ کشتنت، برک ءَ نروئے۔ دومی روچا بہیلیں مرد ملا ملانا درچک ءِ بنا اتک کہ وتی سہر و زراں چاراں تاں کجیں سہر و زرانی جاہیں۔ درچک ءِ بنا ابید جہلیں کنڈے ءَ دگہ ہچی نیست ات۔ گڑا بہیلیں مرد ءَ گریوگ و زاری بنا کت۔ مرد ءِ گریوگ و زاری ہمساہگاں اشکتاں، تچانی ءَ اتکنت و مرد ءَ را جستش کو، بے بلاہے، ترا چے بوتہ کہ چو گریوگا ئے؟ بہیلیں مرد ءَ پسہ دات کہ منا شر سیاہ ءَ وارت۔ من وتی سہر و زر چہ لوگ ءَ کشت و آورتاں، ادا کل کتاں کہ کسش مبارت، بلے مروچی من کائیں سہر و زرانی جاہیں۔ ہمساہگیا چہ بہیلیں مردا پرست، دزا چون زانتا کہ ادا تئی سہر و زر کلاں؟ زاناں تو ہر رو وتی سہر و زر ڈنا کشتگاں؟ بہیلا پسو دات، ابید چہ من دگہ کس سہی نبوتا کہ ادا منی مال و دولت کلیں۔ من نزاناں کہ چونیا دزیا اے دیستگنت و دزتگاں۔ دگہ ہمساہگیا گوشت، نوں پہ تو دگہ ہچ پش نہ کپتا۔ تو چوش کن، ہر روچ بیا و ہمے جہلیں کنڈ ءِ تہا وپس و واہ و زاری بکن، بلکیں تئی مال و دولت ترا پدا ہمدا دز بکپاں۔ بہیلیں مرد جہلیں کنڈ ءِ تہا نشتگ ات و چو گنوکا زمینا کونڈگایا۔ گوشنت کہ اگاں کسے وتی مال و زراں وتی جند ءِ سرا ہرچ مہ کن، گڑا آ مال و دولت دگرے ءِ نصیبا بنت۔ بلوچی plate form YouTube channel.